Alhamdulillah Rabbil Alamin. Nous remercions ONG de Tel Abla qui nous a offert cette belle vache. Vraiment, on est très heureux. Que Allah leur donne les mérites, que Allah donne la baraka à cette ONG, que Allah leur donne le paradis. Vraiment, ce qu'ils ont fait, on est très contents. Puisque chaque fois, on loue les vaches. Chaque vendredi, on ne fait que louer les vaches. Et grâce à Dieu, Alhamdulillah, avec leur aide, Alhamdulillah, nous avons une très belle vache qui est très grande, bien haut. Alors, Alhamdulillah, qu'Allah les donne al-baraka. Ce qu'ils sont en train de faire dans la voie de Allah, qu'Allah les donne les mérites, qu'Allah les agrandisse, qu'Allah les fortifie, qu'Allah les donne le paradis. Vraiment, ce qu'ils ont fait, on est très heureux. Alhamdulillah. Vraiment. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم في العالمين انك حميد مجيد اللهم فارج الهم واكشف الغم المحيطين اللهم انت ربنا لا اله الا انت وحدك بيدك الملك وانت على كل شيء واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وارزقهم رزقا حلاليا طيبا مباركا من حيث لا نعلم ومن حيث لا نعلم انك على كل شيء قدير ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صل سبحان ربك رب العزه كما يصلون والسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحه الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على سيدنا محمد الفاتح لما فضلك والخاتم لما سبقنا سيدنا كتابك والآمر إلى صراطك المستقيم وعلى